علیکم، آپ کا اپنا پیارا بھائی ایس جے، تے میرے یوٹیوب چینل کا نام بھی ایس جے دبئی ولاگ ہے۔ اڄ میں جناب ترکیہ ہسپتال ہے سندھ کوں آ ڳیا، تے اتھوں اساں خالی ولے سے، اڄ 9 نومبر دی چھٹی ہے، ترکیہ ہسپتال ہے سندھ کوں۔ تے ہݨ اساں ایں ٹائم تے نا میں چوک نظیریہ تے آیا ودا، تے اساں جیڑھا نا لکڑی شکڑی گھندے پئے سے، لئی والی لکڑ سے میرے کوں آکھ۔ دیسی ماحول تے رہ تہاکوں ݙکھیندے سے آکھ۔ اے ساݙا پیارا شہر، سوہݨا شہر، ساݙا چوک نظیر والا ہے۔ اساں ہݨ انٹر تھیندے پئے سے چوک نظیر والے اتے۔ ساریاں دکاناں ہی دکاناں۔ اے نال ول جیڑھا نا آرا ہے، اتھاں لکڑی ملدین۔ جیڑھا تساں لکڑی تساں گھنو سے میرے کوں آکھ۔ اے ݙیکھ سڳدے وے، اے ساݙا سوہݨا چوک نظیر والا سے میرے کوں آکھ۔ پیارا چوک نظیر والا۔ اے پمپ لڳیا کھڑے اتھاں سئیں، سروس پمپ، اتھاں موٹر سائیکل دھویندے پئن۔ اے ٹال لڳیا پئے۔ لیکن اے ساݙا استاد ہے، سئیں میرے کوں آکھ۔ اے جیڑھا نا، ایندی شاپ ہے، ایندی دکان ہے، سئیں میرے کوں آکھ، استاد ساݙے دی۔ ہیں؟ اے لڳا، اے ساݙا، اے سیٹھ ہے، وݙا ڈیلر ہے، وݙا۔ اے ذرا گوشت دا پھٹا ہے، سئیں میرے کوں آکھ، چوک نظیرہ دے اتے سئیں میرے کوں آکھ، اتھاں گوشت ملدے۔ اے جامع مسجد ہے، درس۔ تے گوشت اڄ وقتی مک ڳئے انہاں دا۔ اے ݙیکھاں، اے ادھر نا سئیں میرے کوں آکھ، فیاض مندور دی دکان ہے، سئیں میرے کوں آکھ۔ فیاض مندور دی شاپ ہے، سئیں میرے کوں آکھ۔ رانا عبدالقادر نون آئے کھڑے، سئیں میرے کوں آکھ، اتھاں وزٹ کرݨ آئے کھڑے، سئیں میرے کوں آکھ۔ دکان دا جائزہ گھنݨ آئے کھڑے۔ جائزہ گھدی ویندے پئے؟ جی ہاں۔ اچھا، کیویں؟ مشورہ کیتی ویندے۔ اچھا۔ گپ شپ لائی ویندے۔ اچھا۔ چل ویندے پئے۔ ٹھیک ہے۔ ہاں، اے اپݨی گݙی ہے۔ 125؟ جی ہاں، 125۔ ٹھیک ہے۔ اے ہوٹل تھی ڳیا سئیں میرے کوں آکھ۔ اے ݙیکھاں، اے سارا لکڑی آندیاں پئن سئیں میرے کوں آکھ۔ اے ہݨ کنڈے تے ویندیاں پئن سئیں میرے کوں آکھ، تے ولا وزن کریندے تہاکوں ݙسیسوں سئیں میرے کوں آکھ۔ اے لکڑی ویندیاں پئن ہݨ، اے لکڑی اساں مُل گھدی ویندے سے۔ لکڑی کنڈے تے پُڄ ڳئے ہن۔ بس اساں ہݨ تھوڑی دیر تک صحیح پُڄ ویسوں، تے ول تہاکوں اساں ݙکھیسوں۔ اے پیزا ڈلیوری دا شاپ ہے۔ اے لڳا کنڈا، کنڈے تے جو آن لینا، لکڑی ڳیا کھڑن سئیں میرے کوں آکھ۔ لکڑی کھڑ ڳئن۔ اساں ہݨ ویندے سے مسات، ول کوئی تے کمنٹ لازم کرائے۔ اڄ ہݨ 9 نومبر دی چھٹی ہے پاکستان اچ، سئیں میرے کوں آکھ۔ لکڑیاں آئے کھڑے نیں۔ 5 مݨ 5 کلو دے۔ تے پرچی ݙے۔ اساں ہݨ لکڑی وزن کروا تے ویندے پئے تے 5 مݨ 5 کلو سئیں لکڑی تھین سئیں میرے کوں آکھ۔ تے انشاءاللہ باقی ول جیڑھا کمنٹ اچ ݙسیسو سئیں میرے کوں آکھ ساکوں۔ کمنٹ تہاکوں چنڳا لڳے تاں۔